من دانکہ کتاب وانگ بندات کتا، ہرچ دومی سیمی کتابی دیوان ءَ یا کتاب وانوکیں مردمے کرا ریچڈ آف the ارتھ یا میرا داغستان ءِ قصہ وڑے نہ وڑے ءَ ضرور دیما کیت۔ تو برو ریڈیو بلوچستان ءِ کتاب ماہریم ءِ پلے لسٹ ءَ پچ کن بچار، تو سرپد بے کہ ریچڈ آف the ارتھ چنچو مردمے فیورٹ کتاب انت۔ منا ذاتی طور پر اے وڑیں کتاب وش نہ بی، ما ہمے واسطہ انچو دیراں تک اے کتاب نہ ونتہ بوتگاں۔ بلے نوں انچو سجیشن ءَ رند دگہ راہ پش نہ کپتگ کہ اے کتاب ہم مہ واناں۔ باز مردم منی کرا ہمے گپ جتا کہ صبا دشتیاری مدام گوشتا اے دوئیں کتاب بلوچ و بلوچستان ءِ واسطہ آسمانی کتابی اہمیت داراں۔ نوں من و کہ زانت نہ کناں کہ صبا اے گپ جتا یا نہ جتا، بلے مرچیگیں ریویو ءَ رند انچو الم پدر بی کہ اے کتابانی بلوچستان ءَ گوں سیادی است یا نیست۔ یک گپے الم گیشینگ بہ بی کہ اے دوئیں کتابانی ذکر و ہور بیاگا ایں، بلے اے دوئیں کتابانی وت ماں وتا چوشیں خاصیں سیادی نیست۔ ریچڈ آف the ارتھ یک پولیٹیکل، سائیکولوجیکل و کالونائزیشن سر نبشتہ کتیں کتابے کہ وڑیں کتابانی توکا اے چیز چارگ بی کہ مرد چی نبشتہ کتا، مردے فیکٹس اینڈ فگر چی آں، مردے آبزرویشن چی ایں، مرد چونیں سلوشنے داتا، سلوشنے داتا یا نہ داتا۔ وہدے کہ میرا داغستان یک پیور لٹریری کتابے، آئی توکا اے چیز چارگ نہ بی کہ مردا چچو راست گوشتہ، چچو دروگ بستہ، بلکہ اے چیز چارگ بی کہ مردا چون گوشتہ، مردے رائٹنگ اسٹائل چی، چے رائٹنگ تکنیک یوز کتگی، او زبان سرا اے دسترس چچکیں۔ داغستان رشیا یک ریاستے، او اگاں جیوگرافیکلی بچارے بلوچستان گوما باز نزدیکی کن۔ کوہ و کچگی علاقہ اے، داغستان ءِ مطلب ہم کوہ ایں۔ و آوار زبان کہ ہمے زبان ءِ تہا اے کتاب نبشتہ کنگ بوتا، اے مطلب ہم کوہستانی زبان ایں۔ اودے مردم وتی کلچر ءِ گوما، وتی ثقافت ءِ گوما سک باز نزدیکاں۔ زبان ءِ سرا اوشتگ، مہمان نوازی، جنگ ءَ نہ ترسگ، اے وڑیں چیزاں چہ ہا ڈپلومیسی و ترقی حاصل کنگ ءَ گیشتر اہمیت دیاں۔ رسول حمزہ توپ کہ میرا داغستان نبشتہ کار ایں، گوشی یک روچے یک پبلشرے من سرا خطے راہ داتا کہ تو داغستان سرا نبشتانکے بلک او ما آئی ءَ وتی میگزین ءَ چاپ کنیں۔ اے خطا گوں پریشان بوتگاں کہ ما داغستان سرا چی نبشتہ بکناں و چون نبشتہ بکناں کہ داغستان ءِ حق ادا بہ بی۔ اے میرا داغستان ءِ پیش لفظ ایں۔ و تو کہ پیش لفظ ہلاس کنے تو گوشے نوں کتاب بندات بی۔ بلے دیمے چیپٹر ءِ تہا پدا رسول حمزہ توپ ہمے پیش لفظ ءَ کنٹینیو کن و گوشی کہ اگاں من داغستان ءِ سرا شعرے نبشتہ بکناں، گڑا شعر ءِ توکا من کواں چیزانی خیالداری بکناں کہ آ شعر ہم شوک بہ بی و داغستان ءِ حق ہم ادا بہ بی۔ من شعر ءِ توکا داغستان ءِ خوبصورتی ءَ چون بیان بکناں؟ ایشی ءَ رند دیمے چیپٹر ءِ تہا گوشی کہ اگاں من قصہ ءَ نبشتہ کنگا بباں، گڑا آئی ءِ تہا من داغستان ءِ مردمانی کردار ءَ چون پیش بداراں؟ من قصہ ءَ چچو دراج بکناں، من قصہ ءَ چچو کسان بکناں؟ او کہ شریں قصہ چیا گوشاں یا شریں شعر چیا گوشاں؟ او شریں شعر ءِ توکا کوام چیز مان کنگی آں، شریں قصہ ءِ توکا کوام چیز مان کنگی آں؟ پدا دیمترا آ گوشی کہ اگاں من ڈائری نبشتہ کنگا بباں یا نبشتانک نبشتہ کنگا بباں یا چیزے رجانک کنگا بباں، گڑا آئی توکا من کوام چیزانی خیالداری ءَ کناں۔ اے کتاب سجوا ہمے کتابے کہ داغستان سر نبشتہ کنگی ایں، ہمشی پریپریشن یا تیاری۔ سجیں کتاب الی ہمے کتاب ءِ توکا ہمے ذکر چلی کہ من چون یک شریں شعرے بلکاں، شریں شعر چیا گوشاں، شریں آزمانک چیا گوشاں، شریں قصہ چیا گوشاں۔ اے کتاب ءِ تہا ترا شعر ہم دست کپی، ترا قصہ ہم دست کپی، ترا ڈائری یا نبشتگیں تاک ہم دست کپاں۔ اے کتاب ءَ تو یک مخصوصیں ژانرا یا ادبی صنف ءِ توکا بہر کت نہ کنے۔ اے کتاب ءِ خوبصورتی ہمیش انت کہ اے کتاب ءِ توکا ہر چیز مان۔ اے کتاب لٹریچر ءِ تہا یک نوکیں ایکسپیریمنٹے، یا تو گوشت کنے کہ یک انچیں ایکسپیریمنٹے کہ انچو باز چد و پیش گندگ ءَ نیاتکا۔ نوں اگاں تو داغستان ءِ بابت ءَ چیزے زانگ لوٹے، گڑا من ترا اے کتاب ءَ سجسٹ نہ کناں، پرچا کہ تو یک 10 منٹ ءِ آرٹیکلے بوانے داغستان ءِ بارہ ءَ ترا گیشتر معلومات رسی۔ ترا اگاں دانشوری یا انٹلیکچوئل گپ گوش دارگ لوٹی تو ہم اے کتاب ءَ مہ وان کہ اے کتاب ءِ توکا چوشیں دانشوری گپ مان نیست۔ بلے ترا اگاں لٹریچر دوست بی، لٹریچر ءِ توکا نوکیں ایکسپیریمنٹ دوست بی، گڑا تو اے کتاب ءَ بوان۔ اے کتاب ءِ یک خرابی ایش انت کہ اے کتاب بنیاد ءَ آوار زبان ءِ تہا نبشتہ کنگ بوتا۔ آئی ءَ چہ پدا رشن ءِ تہا ٹرانسلیٹ بوتا، پدا رشن ءَ چہ انگلش ءِ تہا، پدا انگلش ءَ چہ اردو ءِ تہا۔ نوں انچو ٹرانسلیشن ءَ رند بوت کن اے کتاب ءِ تہا آ تام پش نہ کپتا کہ ہما اوریجنل کتاب ءَ بہ بیت۔ او اگاں ما بچاریں، اے کتاب ءِ خاصیت ہم ہمیش انت کہ اے کتاب آوار زبان ءِ تہا نبشتہ کنگ بوتا و مرچی ما بلوچ نشتگ ایشی ءَ وانگ۔ مئے کرا باز مردم ہمے گپ ءَ جاں کہ بلوچی زبان ءَ مارکیٹ نے، بلوچی زبان ءِ وانوک کموک، ہمے واسطہ بلوچی زبان ءِ تہا شریں چیز نبشتہ کنگ نہ بیت۔ آوار زبان ءِ وانوک 10 لکھ انت، بلوچی زبان ءِ وانوک 5 لکھ ءَ چہ برزتر انت۔ ریچڈ آف the ارتھ ءِ سرا گپ کنگ ءَ پیسر اگاں لھتے گپ فرانز فینن ءِ زند ءِ بارہ ءَ جنگ بہ بیت، گڑا اے کتاب سمجھگ ءَ مارا گیشتر مدد رسیت۔ فینن 1925 ءَ مارٹینیک نامیں جزیرہ ئے کہ کیریبین جزیرہانی تہا یکے ءُ فرانس ءِ کالونی، ہمودا ودی بیت۔ یکے ءُ سیاہ پام، پدا فرانس ءِ وڑیں قومے ءِ گلام، چہ ننوکی ءَ آئی ءَ گلامیں قومانی بیماری گون باں ءُ آئی ءَ وتی جند ءِ سرا، وتی قوم ءِ سرا، وتی جاگہ ءِ سرا بد کیت انت۔ آ لوٹی من وڑے نہ وڑے ءَ اے جاگہ ءَ، اے علاقہ ءَ یلہ بدیاں ءُ برواں۔ وہدے کہ ورلڈ وار ٹو بیت انت، آ فرانس ءِ آرمیانی گوما روت انت، جرمنانی خلاف ءَ جنگ کنت۔ اے جنگ ءِ درآہگ ءَ گوں فینن ءِ سرا لھتے انچیں چیز پدر بیت انت کہ دیمترا آئی ءِ سجہیں سوچ، آئی ءِ انسانیت ءِ بارہ ءَ آئی ءِ نظریاتاں بدل کننت۔ فینن گوشی کہ پیسرا من وَ جیڑتا کہ ما وَ سکیں کمتریں قومیں ءُ یورپین سکیں عظیمیں ءُ واجہیں ءُ حاکمیں مردماں، بلے اشانی حال وَ اش انت کہ اے چو جانورانی وڑا یکے دومی ءَ سندگاں ورگاں ءُ اشانی نسل پرستی انگہ کم نہ بی ءُ اے گوشاں کہ شما زمین ءِ سرا کرم ات۔ انچو گوشاں کہ اے ٹیم ءَ یورپ ءَ نسل پرستی ہمینچو باز بیت انت۔ وھدے کہ سیاہ پام رواں جرمن قومانی دیما ہمے مردماں کہ بچاریناں، اے مردمانی ذہن ءَ ہمینچو نسل پرستی بیت انت کہ اے چیز ءِ گوارا کنگ ءِ بدلاں کہ ما بیائیں ہمے سیاہاں کہ مارا بچارینتاں ہمیشانی گوما بنندیں، ہمیشانی گوما ہوار ببیں، اے رواں ہما مردمانی گوما نند ءُ نیاد کناں کہ آیاں اے غلام جوڑ کتگ بوتگ انت۔ جنگ ءِ ہلگ ءَ پد فینن روتیں فرانس ءَ میڈیکل وانی، پدا سائیکیٹری وانی ءُ پدا 1956 ءَ الجیریا ءَ سائیکیٹری اسپتالے ہیڈ جوڑ کنگ بیت۔ اے ہما دور بیتیں کہ اے ٹیم ءَ الجیریا فرانس ءِ خلاف ءَ وتی آزادی ءِ جنگ ءَ گوں مشغول بیتیں۔ حالانکہ فینن ءَ گوں الجیریا ہچ سیادی نہ بیتیں، بلے ہما حالت کہ الجیریا ءِ مردمانی سرا اے وہد ءَ گوزگا باں، آ فینن ءِ مردمانی سرا ہم گوستگ باں۔ گڑا فینن اے الجیریا ءِ آزادی جنگ ءِ تہا یک شریں وڑے ءَ بہر زوری۔ ءُ پدا لھتے وہد ءَ رند 1956 ءَ آ اسپتال ءَ وتی ریزگنیشن لیٹر ءَ لکھی ءُ ہمے ٹیم ءَ یک مشہوریں نبشتانکے لکھی ءُ گوشی کہ نوں اگاں من کمو ہم فرانس ءِ گوما ہور بہ باں، اے ہمے گپ ءِ گواہی ءَ داں کہ من اے ظلم ءِ تہا فرانس ءِ ہمراہ آں۔ آ گوشی یک انچیں دورے کیتیں کہ اگاں تو ظالم ءِ خلاف ءَ خاموش بہ بئے، اے گپ ءِ مطلب ہمیش بیتیں کہ تو ہم ظالمے ئے۔ ریچڈ آف the ارتھ ءِ مین تھیم وَ کالونائزیشن ایں۔ فینن ہمے بارہ ءَ گیشتر گپ جاں کہ کالونی ءِ تہا وائلنس ءِ کارمرز ءُ آئی اثرات چیاں ءُ کالونائزڈ مردمانی ذہنی بیماریانی وجہ چیاں ءُ آیانی علاج چیاں۔ اے کتاب ءِ بنداتی تاکدیم ءَ چہ فینن مارا ہمے سرپد کنگ ءِ کوشش کاں کہ چوناہا وَ یورپین وہدے کہ رواں ملکی کالونی جوڑ کناں، آیانی گوشگ ہمے بیتیں کہ ما رویں اے مردماں تہذیب، ثقافت سکارینیں، تعلیم ءُ ترقی دئیں، بلے آ وتی رسگ ءَ گوں وتی وائلنس ءَ وتی ظلم ءُ زوراکیاں شروع کناں ءُ آ اے گپ ءَ دل ءَ ہم سرپد باں کہ مئے کرا ادا نندگ ءَ بغیر وائلنس ءَ دگہ ہچ راہ نیست انت۔ ءُ پدا کمو دیمترا کہ ہمے غلامیں قومانی توکا کمو شعور پیداک بی ءُ اے لوٹاں کہ ما آزاد بہ بیں، گڑا اے قوم ہم سرپد باں کہ اشانی خلاف ءَ کہ ما جنگ کنیں، اے جنگ ءِ تہا وائلنس ءَ ابید دگہ ہچ راہ نیست انت۔ غلامیں قومانی ذہنی بیماریانی بابت ءَ فینن گپ کنان ءَ گوشی کہ وہدے اشاں ڈپریشن بی، اینگزائٹی بی یا پوسٹ ٹرومیٹک اسٹریس ڈس آرڈر بیتیں، گڑا اشانی علاج پہ سائیکو تھراپی یا دوا ءُ درمان نہ بیتیں۔ اشاں لوٹی کہ اے وتی آزادی ءِ جنگ ءَ پاد بیاہاں ءُ وتی یک اصل شناس ءَ شوہاز بکناں، وتی ٹرو آئیڈینٹیٹی ءِ شوہاز ءَ در بیاہاں ءُ وتارا یک کلیکٹیو کانشس، خاص کر نیشنل کلیکٹیو کانشس ءِ چیرا بیاہاں، مطلب یک قومی شعوری ءِ انڈر ءَ بیاہاں، نوں اے وتی علاجاں شوہاز کت کناں ءُ اشانی علاج آزادی ءَ ابید دگہ ہچ نہ انت۔ اگاں آسان لبزاں بگوشیں گڑا فینن گوشی کہ اشانی نفسیاتی بیماری کہ ہستاں، اشانی علاج پولیٹیکل انت۔ اے پولیٹیکل طریقہ ءِ سرا وتی ذہنی بیماری ءِ علاج کت کناں۔ فینن کالونائزڈ علاقہانی بابت ءَ گپے گوشی کہ اے علاقہ ءِ سجہیں مردم عذاب بزگ نہ باں۔ اشانی تہا ہر وہد ءَ یک ایلیٹ کلاسے بیتیں، یک میر ءُ متبرانی ٹولی بیتیں کہ آئی ءِ کار ہمیش انت کہ ظالمانی گوما ہور بیگ، ظالمانی سہولت بیگ ءُ وتی قوم ءِ بزگ ءُ عذاب کنگ۔ فینن پوسٹ کالونائزیشن ءِ بابت ءَ گپ کن گوشی کہ وہدے کہ یک قومے آزاد بی، آ غلام کنوکیں آ ظالم ءُ درکاں رواں، بلے ہمے ایلیٹ کلاس، ہمے میر متبرانی ٹولی پشکپی کہ انگت ءَ وتی قوم ءَ ذلیل ءُ بزگ بکن۔ ترا اگاں کالونائزیشن ءِ توکا انٹرسٹ ہستیں، ترا غلامیں قومانی بابت ءَ زانگ ءُ آوت وائلنس ءِ بارہ ءَ خاص کر زانگ یا کہ آوت مردمانی ذہنی بیماریانی بارہ ءَ زانگ ءِ شوق ہستیں، گڑا تو اے کتاب ءَ الم بوان۔ اے کتاب ءِ یک خاصیت ایش انت کہ ایشی ءِ پیش لبز سارتر کہ وت یک فرانسیسی فلسفی بیتیں و آئی ءَ نوبل داد ہم رسی، ہمائی ءَ نبشتہ کتہ۔ نوں ہما مردم کہ وتارا نان وائلنس ءِ بلاہیں منوک کناں و گوشاں کہ جنگ ہچ حالت ءَ مہ بیتیں، آ اے کتاب ءَ نہ واناں یا کہ فینن ءِ گوما تپاک کت نہ کناں، آ کم از کم سارتر ءِ اے کسانیں پیش لبز ءَ الم بواناں و پدا بچاراں کہ سارتر فینن ءِ بابت ءَ و خاص کر وائلنس ءِ بابت ءَ چی گوشیت۔